ایتا پائے کو ماما کھنی انداڑے بس معاملے لو ایک ہی کار منزلہ و دمدریے ٹپس ہے کس مرو انبار خاچہ سر کو کوڑا گوئی دیکھ بس نمیان وام شامس پٹیوے دا سیتیں کی برامس بس کرک دا سا رئیم ناز تو بکا زیبلاکم دا سا ماما پارن بنا رب العزت نا عظیم گا بنا عزت مند اور اوکاک ننے کرے سی پروگرامس اردل عزیز اور بوگ شوگ نہ کرے پنی وسے براوی زبان نہ شاعرس راستی کرے عبداللہ جوہر نہ پنا دم درست کرے انہوں نے انو پروگرام استس اور وہ پروگرام اراڑے کے ننے خرونی یا روس خوبصورت و جاگیس دو برک او کرے رئیس غلام حیدر صاحب نا فام ہے ننونا شکریہ دا کینے کہ دا زیبائنگا جاگے پہ پارا براوی تھی کہ آبادی تھی کھلے اکھرے دا کچاری تھی ننا مختلف قبائلی سیاسی مہربان اکتولوں کو اور فطرت تھی منا سنگتا کو بسنو رنداڑے کرے آجی صاحب آجی ماں دوسمان لڑی صاحب کرا سشنانو میں تیٹ خبر ہے کہ بولانا تھی جیسے جو دسی بلو کوشش سے بلو اندون یوٹیوب اور فیس بک آتے ہم او ہم ہرے تو دا پروگرام اٹھی کھلا مست کرے نمپانے آجی صاحب گڑاس گپ کے گڑانا تھی نا راکینے نا شاعرہ کو گڑاس افتے انت پاس آجی صاحب گڑاس نم گپ کو بخوش عزت مندروں کا کھلا مستنن رئیس غلام حیدر صاحب نا استنا بڑا شکریہ ادا کینے یقیناً ہر سال سنگتا تیوار کی دا دورتی دا مصروفیات نہ دورتی دا موبائل نہ دورتی دا ٹیکنالوجی نہ دورتی ای تو پاوی یو دے سلام پیش کے ہوئے والا اور تو اوار آغا قادر صاحب ننا محترمی ننا قابل احترامی ارا کہ انہوں نے پروگرام تے فطرت ٹی وی ٹی خننگ اچون ارا کہ وہ گڑا تے دن کی براوی دوائی کی پٹھو پول اینو پکا ملی پس ہے اور وہ ہمو شخصیت تے پٹھو پول کے ارا کاتنگ اٹھی وہ تایتا تے ننیس کا سر کنے ٹی یقیناً ننو دے سلام پیش کینے کہ اورا اس کا انہا ایتا کنے نگا سر مننگ اٹھیو تو نن ای مسوٹ عبدالمان دیوار صاحب مس ننا شروع ہم کوشش ہے گندہ مرے تینا درتی تینا زیبائیں گا بلوچستانی پورا دنیا تے روشناس کین اور انہا زیبائی تے مخلوق نشانی تین عزت مند آرو کاک دوں کہ صاحب گپ کرے کہ نن درتی و زبان نا خدمت نا جذبہ اتخاذ کرے نا مونا ہی نگٹون انداوڑت کلا مست کرے نا کچاری ٹین ارا کے کماش ارا کے دا درتی تو میرے تو کا ننا کونا مشک وسی شاعر اس کہ اورام جو دے سلامے اور داوم رٹی نن تو ہم کو پائے اور اینو کرے بنا دا مجلس نا محفل نا اوڑان کے نا کہ او ننے اینورن کہ دا مجلس محفل لا سنگت آتے کرے انت سے سنے جی مرے نے رحیم ناز صاحب نن نے کرے نا تعارف اس بلو مروئی لیکن نن گونٹ کریں تو دا خاطر کہ سنگت آ کرے رکھے خواجہ نا بان ارا موتی کرا جوانی گا شاعر اکتم میرے نے اللہ سلامت کی اللہ سلامت کی تو انتس بنفیس سنگت آتے ولدہ عرف ویان نے کہ اول شاعری اس مرے ولدہ عرفوٹ کنی محمد رحیمان نازم مسورے جی آو سائیں داسا اینو پگا مستی کنا شاعری نا بنیاد کس عشقیس واہ واہ اچھا دا تو نمیم لگا ورنائی تھی کھلی اچھا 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 لیکن ورنائی روخی تو مچی بدل کری جی اچھا اینو پگئی براوی نا ثقافت دافتیا شاعری اچھا مڈیان یعنی براوی نا مڈیا دا سے کرنی شاید مٹل وسائٹ دا گیا تھا تو بنا مڈی بلا مڈی دا دینا تو عشقیہ مچی نن تو من عادت مجبوری من بشخص پہ بندہ پیر مر ایک اس پیر مفق نہیں اس کا پیر افے سے نہ پیر پر دیر پائی کی رہیم ناز پیر مس مفتٹی دندان تائی جلان من سلامت تو عرض کیو جی مرے جی مرے نے اس تو چاوا سیر تو خاچاسنی اس تو چاوا سیر تو خاچاسنی صوبتو بنگوٹ نمی نر کری اس تو چاوا سیر تو خاچاسنی صوبتو بنگوٹ نمی نر کری جی گنگ کے تقریر کر خفتورت ہے گنگ کے تقریر کر خفتورت ہے کور سے عرفے تینا رابر کری باز گئی جوہر صاحب عرض کریں کہ پو مفق چلو کو نہ چلو کہ او
پومفک پومفک چلوک نہ چلو کیو عقل اندھا او دے داڑے سر کرے واہ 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 بلو گپ بلو واہ خاخوئے پارے اسٹس پیونی خاخوئے پارے اسٹس پیو جیو خاخوئے پارے اسٹس پیونی اچ پچھا بے دے او باور کرے ہند واہ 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 بلو سب ایلو ٹیکی کیک غمتی ستلی ایلو ٹیکی کیک غمتی ستلی تین کے عرفے خوشیو سر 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 واہ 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 بھائی صاحب عرض کریں نوٹ کہ نہ جغاٹی برے نہ لنگار تھی واہ واہ نہ جغاٹی برے نہ لنگار تھی اس بوٹا رستے نے بزغر کری واہ کمال کمال واہ واہ جوانو ایتس کی اراتم او بنک جوانو ایتس جوانو ایتس کی اراتم او بنک ارتکی تینے رضا کا کر کری زبردست زبردست واہ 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 فرمائش انداز واہ جوانو ایتس کی اراتم او بنک واہ ارتکی تینے رضا کا کر کری یعنی بنتا غول کرے تھے واہ پیشیے مران بننگا خنی پیشیے مران بننگا خنی حاجی صاحب بنس او کپو تامبار خنتے تر کرے واہ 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 واللہ واللہ جی مرے پیشیے مران بننگا خنا او کپو تامبار خنتے تر کرے تیس بہانے جاگ خنتا کوکٹی واہ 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 تیس بہانے جاگ خنتا کوکٹی دی خشن کو ایت سے آخر کرے زبردست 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 دا مچی وامو ٹھیک ہے ہمارے ورنہ ہی نشے پو مسعود او اراتم ایڑے تینا کاٹ میں سرند کیک وہ اراٹم ایڑے تینا کاٹ میں سرند کیک ماں پراتا گند اونا کنک مستائیت واہ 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 است تینا بادشاہ اپ مونو پیونی است تینا بادشاہ اپ مونو پیونی دیر دائی تے کرے کہ است سودائی مرک واہ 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 مچٹس اونا اراتم کنتو تنیائی مرے مچٹس اونا اراتم کنتو تنیائی مرے پو مرے و دین دیس مسخرہ جائی مرے شاعری نا اگا او مچٹس بے بال رہ اینو پگورنا کننی منی پس شاعری نا اگا او مچٹس بے بال رہ دا ویٹی پاس پاپا مچ گمرائی مرے گمرائی مرے زبردست پھر کامبار او اراڑے زیباؤ پلس خنی پھر رکامبا او اراڑے زیباؤ پلس خنی جدال رہی میں اور اسیٹا ان کی شہدائی مرے واہ واہ رحیم صاحب بس داس استے مونا جے بڑے چاو شاغانس عشق بس عشق اندام سلامت مرے سلامت مرے اللہ نے سلام استے اٹی پے نسیٹے پے نسے تیناؤ کیک استے اٹی پے نسیٹے پے نسے تیناؤ کیک وقت وقتس اندہ سودا بندغے اخس وڑک واہ واہ وقت واہ وقتس اندہ سودا بندغے اخس وڑک او اراتم خنت تینا مچٹس کے نیم کش واہ او اراتم خنت تینا مچٹس کے نیم کش بس اموتم چاہتا کہ نیسائے بندغ نالک واہ واہ رئیس صاحب نے فرمائش واللہ پارے او اراتم خنت تینا مچٹس کے نیم کش بس اموتم چاہتا کہ نیسائے بندغ نالک او شپامٹ اخا کی ای تینا ہر گامے تخاٹ او شپامٹ او شپامٹ اخا کی ای تینا ہر گامے تخاٹ بازنگا ہوشم تپارا وقت بندغے ہوشان دیکھ بازنگا ہوشم تپارا بندغے ہوشان دیکھ ایک اکارہ منزلہ او دمدریے ٹپس ایک اکارہ منزلہ او دمدریے ٹپس
کس مرو انبار خاچا سر کو کوڑا گوئی دیکھ واہ واہ والدہ والدہ ایک کارا منزلہ او دمدری تپس کس مرو انبار خاچا سر کو کوڑا گوئی دیکھ شاعری او دے ارادے بند بابیر مرے شاعری او دے ارادے بند بابیر مرے شاعری تی مفردم تو دنچا او بی بی مرے واہ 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 زبردست دا ڈغارا دے چا انتے ای اشتی خمپر دا ڈغارا دا ڈغارا دے چا انتے ای اشتی خمپر چکے اور ولر تو تینا اخدر زیبا مرے واہ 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 باز کی چیز دا ایرا تو بینیفٹ پین نہ دا تو مس اسی شاعری اس نے پین نا استاد عمر ہو ارا ای تو ای تا پائی کو کنے معاملے او والا ماما جنانی رسوا کرے اور اوڑا مسخرائی تو پلس مریفے اوڑا مسخرائی اوڑا مسخرائی تو پلس مریفے واہ امو مسخرائی او جائی کروئی رحیم نازی پابو برامی مستان رسال تینکی دون مف کرائی ترو عرض کریں کہ استکی ای ایج کامس پٹی با استکی ای ایج کامس پٹی با تینکی زیبا اوی شامس پٹی با بس نمیان وام شامس پٹی با دا سی تینکی برامس زبردست زبردست میر او کنتون ایون کوڑکی واہ میر او کنتون ایون کوڑکی وقت وقت جوتو دا ناچوڑکی میر او کنتون کوڑکی وقت وقت جوتو دا ناچوڑکی ای تو ای تا پائے کو ماما کنی انداڑے بس مامی لے لو والا لکانوٹ کی پوجغاتی اخا کی ای رنگ کیوں پوجغاتی پوجغاتی اخا کی نی رنگ کیس بس خننگان کل مران چارن جو ڈاکنا دنو پوجغاتی اخا کی نی رنگ کیس بس خننگ تو کل مران چارنی بس کرک داسا رحیم ناز تو بکا زیبلاکم داسا ماما پارن باز کے چین باز تو پینری جی مرے ارشاد لوکو سائیں جاو دا کچاری ہے نو تو بس ہے نو ارادیان بس منصوب بندی ارادیان بس منصوب بندی چنانا درجنا کو اراتی ارادیان بس منصوب بندی چنانا درجنا کو اراتی ارانا باٹی کی دندان افق ارانا باٹی کی دندان افق اشت کٹیٹی او نام خناتی حالت مہربانی سے بس داز لا مخفيس نمبر اندار بريكي يا مونا كان انا بعد سا تولو كان يعدب مونا ني الله سلامت الله سلامت كيني